حياكم. الزين عندي، حياكم. فواكه الزين عندي، الرخيص عندي، حياكم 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 حياكم. الزين عندي، الزين عندي، حياكم حياكم حياكم. السلام عليكم. وعليكم السلام. هل كم الخيار؟ عربيتين. وهذه؟ عربية ونص. رخيص والله. رخيص رخيص. صباح الله بالخير حجي. الله بالخير والنور. تفضلوا تفضلوا. البرتقال على كم حجي؟ على خمس، على خمس. حياكم حياكم. حياك حياك. هلا هلا عليكم. شكله مال امس. لا مال اليوم ابو جبل طربان. الموز على كم؟ الموز على 3 كيلو بدينار. عليكم السلام ورحمة الله. تفضلوا حياكم حياكم. حياكم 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 حياكم. خضروات فواكه حياكم. حياكم تفضلوا. خضروات فواكه حياكم. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. وفقك الله بالخير. الله بالخير والنور ابوي. وإيش الأحوال؟ الحمد لله. وإيش أخبارك؟ نشكر ونحمد الله. زينين؟ وإيش عندك اليوم؟ كل شيء. على كم الآلو؟ على 4 ربيات الكيلو. حج حسن واجد أنت مزيد أسعارك. تعرف يا أخوك ارتفاع الأسعار هالأيام. الله الله فينا عادي حج حسن. أنت خذ ولا عليك، الدفتر موجود يا حبيبي. يلا ناخذ امرنا الله، وش نسوي بعد؟ لا ما طاعك الزمان طيعه. شوف لنا هذا بكم. السلام عليكم حجي. الموز وياهم بسجلها بعد. جاي على حجي حسن. الاسعار بعد كذي ما نستاهل قدوع له؟ تستاهل قدوع بس في البيت مو في الدكانه. يلا هنا ما رزق. سجل سجل. صباحك الله بالخير حسن. حياك الله حبيبي. اخبار؟ الحمد لله. تفضلوا. اوه اوه اليوم زينين السعر اليوم. يا الايام كل شيء غريب، شو نسوي بعد؟ حياكم. رويق بقيت خضروات. الزين عندي، الزين عندي. حياكم. الزين عندي، الزين عندي، الزين عندي. حياكم. مو كأنك وسختها يا حجي حسن؟ ايش سوي يا اخوك؟ غلا المعيشة. قلنا غلاء المعيشة، بس عاد مو كل يوم ترفع السعر على كيفك. استهدى بالله يا ابو علي، مو تهرب لي الزباين؟ انا اول واحد بهرب عنك. مع السلامة. تيسر تيسر، كان ما في الا تشتري من عندي. حياكم حياكم. الزين عندي، الزين عندي، الزين عندي. حياكم حياكم. تفضلوا. وعليكم السلام. هذه مال شنو الورقة؟ هذه عشان نبين للكاستمر ان الاسعار ارتفعت، كل شيء صار بدينار. كل شيء بدينار. تنهب انت تنهب. سكري هذا سكري. هذا البرتقال على كم؟ قال لي بعد على الدينار. تبي تعطيني اياه نفس السعر الاولي باخذه. ما يصير، انا ماخذ منه 9 ربيات و25 فلس، كيف اعطيك اياه بسعر الاولي؟ انا اخسر. تدري الله يغنيك. ويغنيك. ب60. حياكم. خضروات، فواكه، خضروات. حجي محمد تعال بعطيك نفس السعر. خضروات، فواكه، بقل، آلو، طماطة، خيار. حياكم. discount 50%. حياكم. جعفر. السلام عليكم. عليكم السلام. ريحة الشيخ خايس. ما في شيء خايس، كل شيء زين. حياكم حياكم حياكم. الزين عني. حجي انت مصدق قاعد تبيع؟ ايوه شو قفل دكانك احسن لك، قفل دكانك. رزقي على هني. تعال نعم. تعال. ريحة دكانك موصلة البيت، فرجاء قفل دكانه بلغ عنك تصحى. الطماطم ما عليه ريحه. مع السلامة مع السلامة. خذ لك كيلو برتقال. طماط، تفاح، آلو، سنطر، طماط، تفاح، آلو، سنطر. ألوان هاي الدنيا، ألوان ألوان هاي الدنيا، ألوان. ناس تغيرت ماضيها نسى والحاضر هوان، هاي الدنيا ألوان. بعد طبع الوفا صار الجفا والمؤتمن خان، هاي الدنيا ألوان. لكن يبقى الأمل بالهمة والعمل والصحوة والإيمان، هاي الدنيا ألوان. ألوان هاي الدنيا، ألوان ألوان هاي الدنيا، ألوان. ناس تغيرت ماضيها نسى والحاضر هوان، هاي الدنيا ألوان.